توکي ئي ڪرڻو آ امان. جن ننڍين ننڍين ڳالهين تي ڪاوڙجي تون اچي هتي ويهندينء ته پوء باقي زندگي ڪيئن گذاريندينء؟ امان اها ننڍڙي ڳالهه ناهي. گهرام هاڻي منهنجي عزت نٿو ڪري. هتي ڪندو هو. ان ڪري مون فيصلو ڪيو آهي ته مان هتي رهندس. جيڪڏهن گهرام هتي اچي رهي ٿو ته ٺيڪ آهي، نه ته مان واپس نه ويندس. تون غلطي ٿي ڪرين. جيڪڏهن نه گهرام بدلجي ويو آهي ته تون هن کي قرب سان راضي ڪر. هو تنهنجو مڙس آهي. جي ٿورين گهڻين ڳالهين تي هو ڪاوڙ ڪري ٿو ته ڪا وڏي ڳالهه ناهي. جيڪا نه عورت پنهنجي مڙس کي خوش نٿي رکي سگهي ته ان جي جيء ۾ جيء نٿو ملائي سگهجي. مڙس ڪاوڙيل آهي ته ان کي پرچائي نٿي سگهين ته پوء ان جي زندگي ڪيئن گذرندي؟ ان ڪري چوين ٿي واپس وڃ ۽ وڃي پنهنجي مڙس کي راضي ڪرڻ جي ڪوشش ڪر. امان، پهرين ته تو چيو پئي ته مان هتي اچي رهان. چاهتون ڪي ڪلرز هين يون آ رها هي لائيڪ آئم روح افزا زندگي مبارڪ. جيڏي مهل مان آئي آهيان ته. منهنجو مقصد آهي ته تون ۽ گورام رضا خوشيء سان هتي ڀلي اچي رهو. باقي ائين ناراض ٿي اچي تون هتي ويهندينء ته تنهنجي لاء هن گهر ۾ جاء ناهي. توهان ٻئي ماني کائي وڃي اوطاق ۾ سمهو ۽ ها ٻاهريون تالو ڏئي ڀت ٽپي اندر سمهجو. پر ڇو ادا؟ ڇو کي ڇڏ نه، جيڪو چوانء ٿو اهو ڪر، صوبيدار باهه ٻاري وڌو آهي. ادا توهان ڪيڏانهن ويندؤ؟ مان ڪاڏي به وڃان، ان کي توهان ڇڏيو. ادا پوليس کي 5 رپيا ڏئي ڀلي ڇو نٿا ڇڏيو؟ ابا توهان پوليس کي هٿ ڇو نه ٿا ڏيو؟ هٿ ڏينداسين ماسي، پر اڌورو ڪم پورو ڪري وٺون. ابا روز روز پوليس در تي پئي اچي، اسان کي سٺو ڪونه ٿو لڳي. ڏکيو ته اسان کي به لڳي ٿو، پر ڇا ڪجي. ابا جيڪڏهن توهان هٿ نٿا ڏيو ته رئيس کي چئو، اهو انهن کي سمجهائيندو، پوء مڙي ويندا. ماسي، تون ائين ڪر، سڀاڻي وڃي رئيس کي تون چئجانء. ابا توهان مان ڪوئي رئيس ڏي ويندو، رئيس پوليس کي پليندو ته ان ۾ اسان جو ئي فائدو آهي نه. ماسي، اهو پوليس جو ٻه ٽي ڏينهن زور هلندو آهي، ڪيس ئي ختم ٿي ويندو، تون پريشان نه ٿي. ملهار، جيڪو ڪجهه مان توهان کي چوان ٿو نه، انهي تي عمل ڪيو. ٺيڪ آهي. ڀلي آئين ابا. چاچي، خير هوندئي. ويهه نه پٽ. مان ويهڻ نه آيو آهيان. دعا کي وٺڻ آيو آهيان. اهو ئي ته مان دعا کي سمجهايان پئي، پر ضد ڪيو ويٺي آ ته مان نه ويندس. دعا، هل ته هلان. نه گهرام، مان انهي کنڊر ۾ نه هلندس. دعا ڏس، ضد کي ڇڏ، هل ته هلان. هليا. چيم نه ته مان نه هلندس. ڏس دعا، مون کي زبردستي ڪرڻ تي مجبور نه ڪر. منهنجي ڳالهه ٻڌ. اچ، اچ ته هلان. پٽ تون هل، مان هن کي سمجهائي موڪليان ٿي. چاچي، انهيء تنهنجي پيار ته هنن کي بگاڙيو آ. تڏهن ته اهي تواريون ٻئي ڇوريون گهر نٿيون ڪن. هڪ طرف هن مون کي آزار ۾ وڌو آ. ۽ ٻئي طرف هوڏانهن وري مونچ مٺل کي آزار ۾ وڌو. چاچي، مان هتي آيو آهيان نه ته هن کي هتئون وٺي ويندس. ان جي لاء بهتر آهي ته عزت سان مون سان هلي. پٽ، جڏهن دعا ضد تي آهي ته تون ئي کڻي ضد کي ڇڏ. ڳالهه ته ٻڌ چاچي. اها ڳالهه مون کي چئين ٿي پر پنهنجي ڌيء کي نٿي سمجهائين، ڇو؟ دعا کي ڏاڍو سمجهايو آهي پر مڃي ئي نٿي. دعا! مان توسان آهيان، توسان. نٿي ٻڌين؟ چيم نه، نه هلندس ته نه هلندس. هل، هل، هل مان ٿو چوانء، هل. اما، اما! رحمت، بس ڪرين، ڪجهه هوش سان ڪم وٺ. بس چاچي بس، گهڻو ئي برداشت ٿيو. تون وچ ۾ نه اچ. ڪيئن نه ايندس وچ ۾، منهنجي نياڻي آهي. چاچي، تون وچ ۾ نه اچ. هليان ٿو، اچ، پري ٿي چاچي تون پري ٿي. اما! اما! گورام! گورام! پٽ جي اڪبر خان جي سلطان وارا نٿا ٻڌن ته ڀلا راڻا خان کي وڃي چئو من ان جي ٻڌن. بابا! هن وقت راڻا خان ۽ سلطان وارا پاڻ ۾ اٽڪيل آهن. سلطان وارا راڻا خان جي ڪڏهن به ڪونه مڃيندا. پٽ! نه ته ڀلا ٽيون ماڻهو ڪو هٿ ڪر. ڀلا دادن کي ڇڏائڻو ته آهي نه. سلطان وارن جي رحم ڪرم تي ته ناهي نه ڇڏڻو. بابا! توهان ڇا ٿا سمجهو ته مان گهٽ ڪوشش ڪندو هوس؟ بابا! اسان پنهنجو پورو زور لڳايون ٿا، وسون ڪونه ٿا گهٽايون. چاچا! جيستائين پوليس سچائيء تي نه چڙهندي نه، تيستائين سوٽ کي آزاد نه ڪندا. پٽ! ڀلا پوليس کي 5 رپيا کاراء، من پوء ڪجهه سچائي ڪن. بابا صوبيدار کي ڏاڍو چيو آ. پر منهنجي ڳالهه مڃي ئي ڪونه ٿو. هاڻ ته جڏهن به ٿاڻي تي وڃان ٿو ته مون کي ڏسي منهن ٿا خراب ڪن. سوٽ، سلطان وارن پوليس کي پئسا ڏئي پلي ڇڏيو هوندو. تڏهن ته اڃا تائين ڪا گرفتاري ناهي ٿي. ادا، خبر پئي آ ته شموء کي گرفتار ڪيو آ پوليس. شمو پئسا ڏئي آزاد ٿي ويو. تڏهن ته چوانء ٿو نه ته ڪجهه پئسا کڻي وڃي ڏين. بابا، پوليس جا مان پرڪار ڏسي چڪو آهيان. اهي ڪجهه به ڪونه ڪندا. هاڻ جيڪو ڪجهه به ڪرڻو آهي نه، اسان کي ئي ڪرڻو. اسان کي ڪرڻو پوندو، پر اسان ڇا ڪنداسين؟ تون ٻڌاء پٽ، تون ڀلا ڇا ڪندين؟ پلاند ۾ اسان سلطان جي ڪنهن هڪ ڀاء کي ٻڌي کڻي ٿا اچون. جيڪڏهن اسان ائين نه ڪنداسين نه ته هو دادن کي ڪڏهن به ڪونه ڇڏيندا. پوء ادا دير نه ڪر، هل ته انهن مان ڪنهن هڪ کي گهمري ڏيون. ان ڏينهن جي اسان گلوء جو پيڇو نه ڪيو ها ته اغوا ڪري وڃون ها. ڳالهه وئي ناهي، اڄ نه ته سڀاڻي واري ۾ ضرور ايندا. پڦي، ڪونج گهر ۾ وڏو لڙ ٿي هڻي امان ۽ بابا سان. مان پيار ۽ محبت سان هن کي ڏاڍو سمجهايو آ، پر نٿي سمجهي. توهان گهرائي هن کي سمجهايو. ڪونج کي سمجهائينداسين مڙي ويندي، پر ڇا تنهنجو ماء پيء مڙندو؟ جاڙو ۽ جادو مڙن؟ نه بابا، سوال ئي پيدا نه ٿو. بابا سائين مڃان ٿو، امان ۽ بابا کي لوڙهڻ جي عادت آ، پر هو وڏا آهن. اسان کي ورندي ڏيڻ سونهين ڪونه ٿو. جيڪڏهن اسان انهن کي ورندي ڏيندا اينداسين نه ته جهيڙو وڌندو ۽ هن وقت به اها ئي حالت آ. جيترو امان ۽ بابا ڳالهائن ٿا ۽ ڪونج وري انهن کان وڌيڪ ٿي لڙ هڻي. ڇا ڪونج توسان نٿي سمجهي ڇا؟ مون ڪونج کي ڏاڍو سمجهايو آ، نٿي سمجهي. باقي عورت جي مٿان هٿ کڻجي اهو منهنجو شان ناهي. پڦي مان ڪوشش ڪيان ٿو ته گهر جو جهيڙو ختم ٿئي پر جيڪڏهن منهنجي نه هلي نه ته مان واپس شهر هليو ويندس. بابا ان سان اڃا توهان جي گهر جا مسئلا وڌندا گهٽ ڪونه ٿيندا پٽ. بابا هتي رهي ڪري پنهنجي گهر کي سنڀال. جيڪڏهن مسئلن کان منهن موڙي ڇڏين نه ته پوء تنهنجو گهر ڪيئن هلندو بابا؟ بابا سائين جيڪڏهن مون کي پنهنجو گهر هلائڻو نه هجي ها نه ته مان توهان وٽ دانهن کڻي نه اچان ها. ٺيڪ آهي ابا، اسين ڪونج کي سمجهائينداسين، الله ڪندو ته سمجهي ويندي. ٺيڪ آهي پڦي، پوء مان هلان ٿو. اڄ گهرام آيو هو. دعا کي هتان زبردستي وٺي ويو آهي ۽ دعا وڃڻ لاء راضي نه هئي. مان ته چوين ٿو ته ڇوڪرين جي پٺ ڀرائي ڪرڻ ڇڏي ڏي، تڏهن ئي هو پنهنجو گهر ڪنديون. جيڪڏهن تون انهن کي ائين ئي دادلو رکندي آهين نه ته بانو بيگم ڪڏهن به هو پنهنجو گهر نه ڪري سگهنديون. ۽ جڏهن انهن جو گهر ڦٽو بانو بيگم ته تون ڏاڍو پڇتائيندين. ڪوشش ته ڪيان ٿي پر نياڻيون آهن، انهن کي ڏکيو ڏسان ٿي ته منهنجي سري ئي ڪونه ٿي. ٻيهر منهنجي اجازت کان بغير پير ٻاهر رکيو اٿئي نه، ٽنگون ڀڃي ڇڏيندوسانء. ته پوء مار نه، بيٺو ڇو آهين؟ هان؟ ڀڃ منهنجون ٽنگون ٻانهون، مار مون کي. پاتر کائيندين، باقي سڌرڻ جو نالو نه وٺندين. ڇا ۾ خراب آهيان مان؟ ٻڌاء مون کي، گهر جو ڪم مون کان نه ٿو ٿئي ته مان خراب آهيان؟ جيڪڏهن تون ايڏي نازڪ آهين ته چئو نه پنهنجي پيء ماء کي توکي حصو ڏين، ان مان تون بنگلو به وٺ، نوڪر به بيهار. جيڪڏهن دل چوي ته تيئن ڪر. پوء ڀلي سڄو ڏينهن پلنگ تي ويٺي هجين، مان توکي ڪونه روڪيندس. باقي هتي مون وٽ نمونا نه ڪر. باقي هتي مان جيڪو ڪجهه آڻيان ٿو نه ٿورو گهڻو، اهو تون سنڀاليندينء، تڏهن اسان جو گهر جو چرخو هلندو. توکي پيٽ ۾ سور ئي اهو ئي آ ته مان پنهنجي ملڪيت امان ۽ بابا جاني کان وٺي اچان ۽ اچي تنهنجي هٿ ۾ رکان، هي نه؟ مان سڀاڻي کان ئي هن گهر ۾ نوڪراڻي رکان ٿي. انهي کي جيڪي پگهار ڏيندم نه، مان امان کان پاڻهي وٺي ايندس. منهنجو گذر سفر هلي ٿو. اها نازڪڙي تون آن. جيڪا ملڪيت تون پنهنجي پيء کان وٺي ايندينء نه، منهنجي ڪم ڪونه ايندي. اها تنهنجي ڪم ايندي، تنهنجي. نه دعا نه. هن گهر ۾ مان توکي نوڪرياڻي رکڻ جي ڪا به اجازت نه ڏيندس. هن گهر جو جيڪو به ڪم هوندو نه، توکي ئي ڪرڻو پوندو، توکي. ۽ اهو ڪم تون عزت سان ڪرين. يا ڏاڍ سان، پر ڪم توکي ئي ڪرڻو پوندو. ضد ڪرڻ سڀ توکي ٿو اچي، مون کي به ايندو آ. جيڪڏهن تون ضدي آن نه ته مان توکان وڌيڪ ضدي آهيان. بس هاڻي بس، گهڻي ڳياڙي مون سان نه هڻ. ٻاهر ٿو وڃان مان، ماني تيار ڪري رکجانء. موٽي آيس ۽ ماني تيار نه هوندي ته پوء اها پٺيء تي کل نه هوندئي. توهان هتان هٽي پري ٿيو، جهيڙو ته جهيڙو ئي سهي، باقي اسان وچ مان ڪڏهن به ڪونه هٽنداسين. ائين نه ٿو ٿي سگهي. اسان جي هوندي توهان اسان جي ڪنهن ڳوٺ واري سان وڙهو ۽ اسان ماٺ ڪري ويهي رهون. سمجهان ٿو ته پهريان توهان جو بلو ڪرڻو پوندو. توهان اهو پنهنجو شوق پورو ڪري سگهو ٿا. ادا، پهريان هنن وانگارن جو بلو ڪيون، پوء سلطان کي به ڏسي رهنداسين. واهه وريام واهه، مون ته توسان چڱايون ڪيون آهن ۽ تو ان جو سٺو بدلو ڏنو آهي. اڄ کان پوء تون به هوشياري سان رهجان، متان پوء مياريون ڏين ته اوچتو کنڀي کڻي ويو. ڪير ڪنهن جو بلو ٿو ڪري دلبر، اهو ته وقت ٻڌائيندو. دلبر، مون کي کنڀڻ وارو اڃا مان پٽ ئي ناهي ڄڻيو. رلي وياسين پرائي ديس ۾ دلبر، هن مڙس کي ڪوئي کنڀي کڻي وڃڻ وارو ڄائو ئي ناهي. اها توکي تمام جلد خبر پوندي وريام ته گهڻي ويهين سئو آ. اچ. اهو شوق به ڀلي پورو ڪري ڏسجان. جيڪڏهن مون تو لاء ماني موڪلي نه ته مامي منهنجي لاء وڏو آزار ڪري ڇڏندي. مامي جو اندر ساڙڻ لاء تون منهنجي لاء ماني ڪر. ادا توهان ڪجهه ماڻهو وٺي لڪي ويهي رهو. ڪاڏي ويا آهن ڇا؟ اهي سڄو ڏينهن وتن ٿا رلندا، ويا هوندا ڌڪا کائڻ پاڙي ۾. ڪونج ڀيڻ، مان تو وٽ هن لاء آئي آهيان ته جيڪو گهرام گهر ورتو هن ۾ گئس ناهي ۽ ڇيڻن تي مون کي ماني پچائڻ نٿي اچي. مان توکي سامان ڏيئي وڃان، تون مون کي رڳو ماني ڪري ڏيندينء؟ اهو ٻڌاء ته تون ڪيئن پنڌ پئي آهين؟ گهرام ضد تي آ، نوڪرياڻي رکڻ جي اجازت نٿو ڏي. تون چئين ٿي ته مان تنهنجي لاء ماني موڪليان، پر هن گهر ۾ منهنجي لاء به آزار متيل آ. مان صرف مٺل ۽ پنهنجي ماني ڪندي آهيان. ماما ۽ مامي پنهنجي ماني ڪندا آهن. جيڪڏهن مون تو لاء ماني موڪلي نه ته مامي منهنجي لاء وڏو آزار ڪري ڇڏندي. مامي جو اندر ساڙڻ لاء تون منهنجي لاء ماني ڪر. اڃا به مامي سڙي پوندي. مامي جو اندر ساڙڻ لاء گهٽ ڪوشش مون به ناهي ڪئي. پر پوء به هو مون کي وارو ئي نٿا ڏين. ائين سمجهه ته مان به هتي آزار ۾ آهيان. ڇا مٺل هنن کي نٿو روڪي ڇا؟ مٺل جي ٻڌي ڪير ٿو؟ هو پاڻ آزار ۾ آهي. ٻه ٽي ڏينهن کان پوء شهر ڀڄي ويندو. ڪونج، تون مٺل کي شهر وڃڻ جي اجازت نه ڏجان. جيڪڏهن مٺل شهر ويو نه ته مامي وارا توکي گهر ۾ نه رهڻ ڏيندا. مٺل هت جهڙو آهي تهڙو ناهي. مٺل جي ڪير ٻڌي ئي ڪونه ٿو. اسان جي گهر ۾ سڄو ڏينهن ڌمچر لڳو پيو آ. چڱو ڪونج، مان هاڻي هلان ٿي. گهرام جي ڪري گهر اچي ويو نه ته باهه ٻاري ڇڏيندو. هاڻ ڪيئن به ڪري مون ڏي ماني موڪلجان. ائين نه ٿئي ته رات ٿي وڃي ۽ مان تنهنجي آسري ۾ بک مري وڃان. ها دعا، تون هل، مان ماني ڪري توڏي موڪليان ٿي، تون بک ڪانه مرندينء. سياڻي، هي نڀاڳا صبح کان وٺي الائي ڪاڏي گم ٿي ويا. وڏي توکي به انهن جي سڪ ٿي لڳي، هان؟ گهر ۾ ويٺا هوندا آهن ته پيٽ ۾ سور هوندو اٿئي ته نڪرن نڪرن، هاڻي. انهن جي سڪ ڪانهي لڳي، سوچيان ٿو ته من ڪجهه آچار بچائي اچن ته ٿورو کاوان. دلبر وارن جي اها مجال جو تنهنجي مٿان هالا ڪئي اٿئون. ادا اهو سڀ تنهنجي ڍر جو نتيجو آهي. مان ته چوان ٿو ان سڀني کي کڻي هلي دادن وٽ وٺي هلون. پوء اهي سڀ حقيقت ٻڌائيندا. جيڪڏهن اسان انهن کي ڇوٽ ڇڏيوسين ته ڪجهه به ڪونه ٻڌائيندا. ادا، هن مهل اهي دلبر وارا اسان جو پيڇو ڪندا رهن ٿا. مان ته چوان ٿو انهن جي جنون مون فائدو وٺون. ادا، توهان ڪجهه ماڻهو وٺي لڪي ويهي رهو. مان ٻاهر نڪرندس. جيئن ئي هو منهنجي پويان ايندا نه ته مان انهن کي وٺي اچي توهان وٽ بيهاريندس. هاليجي جھيل پاڪستان ڪا ايڪ اثاثه هي. يه ايشيا ڪا سب سي بڙا. جو زندگي ۾ ڀلجي به اسان جو پيڇو نه ڪندا. اڄ تو پويان آيا. روز روز ته تنهنجي پويان ڪونه ايندا. ادا، مون کي پوري پڪ آ ته هو سڀاڻي پيڇو منهنجو ضرور ڪندا. ان ڪري چوان ٿو ته لاپرواهي نه ڪجو. نه ته هو ڳچيء ۾ پئجي ويندا. جيڪڏهن مان انهن کي اڪيلو هٿ آيس ته رليء جي تهه کان به وڃائي ڇڏيندا. ادا، هنن سان ڪوئي ۽ ٻلي وارو کيل شروع ڪرڻو پوندو، تڏهن ئي اهي سڌرندا. ٺيڪ آهي، ڪيون ٿا انهن جو بلو. ڇو ته نانگ جو ڏنگيل بندوق جو ڌڪيل ته بچي سگهي ٿو، پر سلطان جو سٽيل ڪڏهن سڌو نه ٿيندو. ادي، توهان جي مٿان اهڙو ڏنڊو کنيو آ، اهڙو ڏنڊو کنيو آ جو ٻن ٽن ڏينهن ۾ پنهنجي پيء کان حصو گهرندي. ادا، تون هاڻي اجايو اميد لڳائي نه ويهه. دعا کي هاڻ ڪڏهن به حصو نه ملندو. جيڪڏهن ڪونج جي حصي جي جادو وارا تباهي نه ڪن ها نه ته دعا کي به هن مهل تائين پنهنجو حصو ملي وڃي ها. پر هاڻي؟ هاڻي اڪبر خان ۽ بانو بيگم پنهنجي حياتيء ۾ دعا کي ڪڏهن به پنهنجي ملڪيت مان حصو نه ڏيندا. اها ئي ڳالهه آهي ته اڪبر خان سان ڳالهايان ٿو. ڇوڪريء جو حصو جي لڳي ٿو ته ان جو. ڌيء به ڏي. ڪم ڪري ٿو ڏي، پوء ته مان تنهنجا پير ڌوئي پيئندس. راما، اڄ ئي ٿو وڃان اڪبر خان سان ملان ۽ ڳالهايان ٿو ڏسان ته ڇا ٿو چئي. جي سنوت ڏني ته ٺيڪ آ، نه ته ڪورٽ پري ناهي. قانون رسم اهڙو ته جهڪ ڏيندومانس جو تنهنجي جند به ڪونه ڇڏائي سگهندو. چاچا، ڪورٽ تڏهن ئي هلون جڏهن اها مئاري زال مون سان ٻڌل هجي نه. رام، تون به صفا ڪو ويل آهين تون. تون پنهنجي زال کي پاڻ سان ٻڌي نٿو سگهين. باقي تون ڪندين زندگي ۾ ڇا؟ اها به هلي ويندينء ته پوء؟ هتي اچي گهران اسان سان وڏيون خبريون ٿو ڪري. اتي پنهنجي مائيء جي اڳيان ته ڳالهائي به نٿو سگهي. ادا، مان ته چوان ٿي تون دعا کي هتي وٺي اچي راهيس. پاڻ ئي توکي چوندي ته مان پنهنجي ماء پيء کان حصو وٺي ٿي اچان ۽ مون کي هتان ڪڍ. ادي، ٻه ٽي ڏينهن اتي لوڙايانس ٿو، جيڪڏهن اچي ٿي پير تي ته ٺيڪ آ، نه ته پوء هتي وٺي ايندوسانس. آئون ٿو سمجهايانس هن ڇيلڙيء کي، وسائي آ وسائي چونديس، پوء به جا ڇيلڙي نه سمجهي نه ته هي لٺ ڏسين ٿو، اهڙا پانسا وهائيندومانس جي پڻس کي وڃي پاڻهي تان ڏيندي ۽ سو وٺي ايندي. وٺي ايندومانس، وٺي ايندومانس، پر ٻه ٽي ڏينهن صبر ته ڪيو. اما، دل ٿي چوي ته سائين بخاري تي هلي زيارت ڪري اچون. جيڪڏهن تون ادا وارن کان اجازت وٺين ته اوڏانهن درگاهه ڏانهن هلون. اچن ته مان چوان ٿي. ڦاڙيندا ته وڏو وات، پوء انهن کي ڪير منهن ڏي؟ اها ته مون کي به خبر آهي ته اجازت ڪونه ملندي، پر وري به جيڪڏهن ٿورو تون زور رکندينء ته ٿي سگهي ٿو اجازت ڏين به. تون ڇا ٿي سمجهين اما، ته مان انهن جي مٿان زور نه رکندس؟ الائي ڇو اما، دل ويهندي ٿي وڃي. اداسي گهيرو ڪري وئي آ. هن گهر ۾ ته هاڻي منهنجي دل لڳي ئي نٿي. دل ته چوي ٿي هي گهر ڇڏي ڪاڏي هلي وڃان. متان اها غلطي ڪئي اٿئي. جيڪڏهن هاڻي تون گهر مان نڪري وئينء نه، تنهنجا ڀائر مون کي ئي بندوق هڻندا. مون ته ائين ئي ڳالهه ڪئي. هن گهر مان ته هاڻي منهنجو جنازو ئي نڪرندو. الله ئي نه ڪري امان. مان اميد لڳائي ويٺي آهيان ته توکي هن گهر مان ڪنوار بڻائي ئي ڪڍندس. اڃا مون کي ڪنوار بڻائڻ جا خواب ڏسين پئي؟ مالڪ تو مٿان ضرور مهربان ٿيندو. مهربان آهي، تڏهن ته هن گهر ۾ جيئان پئي. باقي ادا وارن جو ڪروڌ ته ڇڏي ئي نٿو. ها امان، تنهنجي ڀائرن جي ڏنگائيء کي ڪير منهن ڏي؟ نه ڪڏهن ادا وارا سڌرندا، نه ئي وري وريام سان منهنجي شادي ڪڏهن ٿيندي به. ان جي ڪري هاڻي مون اميد ئي ختم ڪري ڇڏي آ. ڪجهه زندگي گذري آ، ڪجهه گذري ويندي. رئيس وڏي جو خير بابا. خوش هوندي سانوڻ. خوش ڪٿي آهيان بابا نه سائين. ڪهڙي مرض وڪوڙيو ٿي سانوڻ. سلطان وارن چيلهه چٻي ڪري ڇڏي آ. توهان اڃا مرض ٿا پڇو. سانوڻ، سلطان وارا ۽ اوهين سڄي زندگي هڪ ڪونه ٿي سگهندؤ ڀاء. بابا نه سائين، جيڪڏهن سلطان وارن جي مٿان توهان زور رکي اسان کي رشتو ڪڍي ڏيندؤ ته اسان هڪ ٿي سگهون ٿا. سانوڻ ڳالهه ٻڌ، اهي سلطان وارا مرندي مري ويندا پر توهان سان مٽي ڪونه ڪندا. پنهنجي ڀيڻ کي ڪوئي ته ڪونه کائيندا نه ڦوٽا. سانوڻ اسان خبر ٻڌي آهي ته سلطان وارا راڻا سان مٽي پيا ڪن. بابا نه سائين، اهي خالي افواهه آهن. پر جيڪڏهن اها حقيقت آهي ته اهو ڇوڪريء سان وڏو ظلم ٿيندو. بابا نه سائين ان لاء مان توهان ڏي پنڌ پيو آهيان ته سلطان وارن کي راضي ڪري اهو رشتو ڪڍي ڏيو. سڀاڻي وري ڇوڪري جيڪڏهن ڀڄي نڪتي ته پوء؟ پوء تو واري هن ڇوري کي سلطان وارا گهوٽي رکندئي. پٽ انهيء ڪري ته مان رئيس وٽ عرض کڻي آيو آهيان ته ڇوڪرو ۽ ڇوڪري هڪ ٻئي کي چاهين. سلطان وارا پنهنجي نياڻيء سان ظلم ڪن ٿا پيا. پهريان هڪ پوڙهي سان پرڻايون. مس مس اتان ڇوڪري جي زندگي آزاد ٿي آهي ته وري راڻا جي رخ چاڙهين ٿا. بابنا سائين، توهان سلطان وارن کي چئي ڏسو. مون کي پوري اميد آ، پوري اميد آ ته هو توهان کي جواب ڪونه ڏيندا. مان ڳالهايان ٿو سلطان وارن سان، پر سانوڻ لڳي ڪونه ٿو ته سلطان وارا انهيء ڳالهه تي ڪو راضي ٿيندا. خدا ڀلائي ڪندو. ڪونج توهان لاء ماني موڪلي آهي. ماني؟ جي. اها توهان تڪليف ڇو ڪئي؟ توهان جي ڪري مان اها تڪليف بار بار سهڻ لاء تيار آهيان. وقت ڪيئن پيو گذري مٺل؟ توکان سوا وقت ڪيئن گذرندو هوندو؟ مٺل، منهنجي شادي ٿيل آ، اهو نه وسارجان. خبر آ دعا، تنهنجي شادي ٿيل آ، پر هن چري دل کي ڪير سمجهائي، جيڪا مڃي ئي نٿي. توهين پنهنجي دل کي سمجهائي ڇڏيو ته هاڻي اهو سڀ صحيح نٿو لڳي. دعا، مان توسان پيار ڪيو آ. ۽ پهريون پيار ڪڏهن به ناهي وسرندو. پرينء جي ياد قبر تائين گڏ هلندي آ. هاڻي تون ئي ٻڌاء مان ڇا ڪيان؟ مٺل، تون منهنجي حصي جو پيار منهنجي ڀيڻ کي ڏئي ڇڏ. مان ان جي عزت ڪندو آهيان، پر تنهنجي حصي جو پيار مان ڪنهن سان ونڊي نٿو سگهان. هاڻي توهين وڃڻ جي ڪيو، جيڪڏهن گهرام اچي ويو نه ته گند ڪندو. گهرام جي ته عادت ئي آهي گند ڪرڻ جي. مان وڃان ٿو. مٺل، ٻيهر تون هتي انهي بهاني سان نه اچجان. دعا ڪو به بهانو مليو نه ته مان ايندس. پاڻ کي روڪي نه سگهندس. هيء دنيا. ها، اسان جي دشمني سلطان وارن سان آهي. ان ڏينهن اسان گلوء جي پويان هياسين، پوء توهان رستا روڪ ڇو ڪئي؟ نه ادا نه، اهڙي غلطي نه ڪجانء، وريام راضي ٿيندو ئي ڪونه، هتي تون ڏٺو ٿي پوندين اجايو. صوبيدار صاحب، توهان سلطان وارن کي پڪڙڻ آيا آهيو يا اسان کي شرڪ ڏيارڻ آيا آهيو؟ پوٽا، ڇا ٿا سمجهو، سلطان اتي هٿ ايندو؟ آهي لهر لهر ۾ لڪا، آهي لهر لهر ۾ لڪا، آهي لهر لهر ۾ لڪا، آهي لهر لهر ۾ لڪا. هيء دنيا، هيء دنيا دردن جو دريا.